بیت یا گندتے۔ چم واسطہ نبی صلی اللہ علیہ وسلم اے چیز ہم منع کتا۔ اور ہمیں پیما دیما واجہ فرمائیں سیمی چیزی حدیث چارمی، عن الصلاة بعد الصبح والعصر۔ ہمیں پیما واجہ اے منع کتا کہ عصر رند نماز وانگ اور صحبہ رند نماز وانگ، فجر بعد۔ یعنی فجر نماز چہ رند دگہ نماز نفلی جائز نہیں۔ ہمیں پیما عصر نماز رند دگہ نفلی نماز جائز نہیں تاکہ روچ ایر بروتے۔ تو اے ہوں نبی صلی اللہ علیہ وسلم منع کتگاں۔ الا ہما نمازے کہ آئیا استثناء ہستیں بازیں روایتاں کہ مثلا یکے آنکہ ڈنا چہ تحیت المسجد وانی، تو تحیت المسجد بعض علماء گوشی صحیح ہے، پرچے کہ اے اشی خاص سبب اے ہاں۔ ہمیں پیما طواف آئے تو ادھر مکہ طواف کنے، عصر نماز بتران طواف کنے اور دو رکعت تو وانے مقام ابراہیم۔ تو اے ہم مستثنی ہیں، یعنی چوشیں اے حالت مستثنی ہیں۔ ہمیں پیما جنازہ ہیں، بلے عام نفل مطلق یکے مثلا مسیت نشتہ وظیفہ کنگائیں، ذکر و اذکار کا، عصر بعد پدا پاد کے کچھ نفل وانا جائز نہیں۔ پدا بلی اے عبادتے، بلے اے نبی صلی اللہ علیہ وسلم اے حالتا، اے ٹیمبا منع کتا۔ تو آیا اے وقتا گوں تعلق داری یا نمازا؟ ادا علماء نے یک مسئلہ تک شما ذہن بی۔ آیا یکی عصر نمازا چہ بعد آئی واسطہ جائز نہیں کہ عصر وقت داخل بیگا چہ بعد؟ تو گیشتر حدیثاں چہ معلومی عصر نمازا چہ رند۔ مطلب شن کہ اگاں یکے عصر نماز نہ ونتا اولی وقتا، آ وقت و داخل مردم جماعت کتا، بلے اگاں یا عصر نماز نہ ونتا، پیسرا نفل وانی، دگہ سنت وانی، یا سے آ ونتکاں۔ تا وقتی کہ آیا عصر نماز نہ ونتا، عصر نماز وانی چاہیے بعد گڑا اے صحیح نہ۔ لہتے علماء چمدائی حدیث چہ استدلال کا کہ اشیا چہ مراد نماز عصریں، وقت عصر نہیں۔ ہمیں پیما مثلاً اگا یکے ہنی کہ ہور بیت، مثلاً یکے اگا جمع اشکا نمازاں، ظہرا و عصرا اولی وقتا، نی عصر آئی ونت، اگرچہ عصر وقت دنگا دیریں، جمع کتا، تو چے حدیثا اے ہم معلوم ہے کہ عصر بعد وقت کہ آئی نماز ونت جمع کو، گڑا دگہ نفل موانی۔ واللہ اعلم۔ تو اے حدیثا نبی صلی اللہ علیہ وسلم ادا روچگ بابتا امام صاحب آورتا چمو استا کہ عید روچاں روچگ دارگ صحیح نہیں۔ دیم حدیث واجہ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان فرمائیں، واجہ صلی اللہ علیہ وسلم فرمان، صام یوما فی سبیل اللہ بعد اللہ وجہہ عن النار 70 خریفا۔ اے حدیث ہوں، اے درستیں حدیث متفق علیہ، بخاری مسلم حدیث ہیں۔ واجہ ابو سعید روشے واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کس کہ روچگ بداری یک روچے فی سبیل اللہ، اللہ راہ، اللہ جل جلالہ آئی دیما، یعنی آئی جندا، آئی جسما، آئیا 70 سال جہنم آسا چہ دیر کن۔ یک روچے روچگ ثواب ہے۔ یک روچے روچگ ثواب اہم شے، چاہے نفلی بھی، چاہے فرض بھی۔ فرض ہنگا ثواب گیشتریں چہ نفلا۔ نفلی روچگاں چہ فرض ثواب گیشتریں۔ نفلی نماز چہ فرض نماز ثواب گیشتریں۔ ہرچی کہ اللہ فرض کتا، آئی ثواب چہ نفلا گیشتریں۔ تو ادا اللہ نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم، ہر کس فی سبیل اللہ روچگ بیت۔ فی سبیل اللہ ادا مراد و مقصد دو آں۔ یکی ہمشی کہ فی سبیل اللہ یعنی اللہ راہ، یعنی جہاد۔ اللہ راہ، جہاد میدانا، یا کہ ہرچی جہاد حکم فی سبیل اللہ، اللہ راہ کہ تو گو مثلاً حج فی سبیل اللہ، اللہ راہ تو درتکگے۔ تو ای موقع یکی اگر روچگ بداری نفلی، تو آئیا ہمینچو اجر و ثواب رسی۔ اور بعض علماء گوشی کہ ادا چہ مراد ہمشی فی سبیل اللہ، یعنی اللہ واسطہ۔ ادا مراد فی سبیل اللہ جہاد نہ ہے، اللہ واسطہ، یعنی نیت آئی خالص ہے، نہ پیش دارگ، نہ ریا، ہچ نہ لوٹی، صرف اللہ واسطہ، اللہ عبادت سمجھتے اور ہمیں اجران امید چے آ یک روچے روچگ داری خالص فی سبیل اللہ، یعنی خالصتاً اللہ واسطہ، تو آئیے ہمینچو اجر و ثواب ہے۔ تو ای یک روچگی عظیم یعنی ثواب ہے۔ تو چہ جائے کہ 30 روچ کے ای پیداگاں، پدا خاصتاً فرضاں رمضان ہے، تو چدا چہ معلوم بھی کہ روچگ سبب انت انسان ءِ گناہ اللہ تعالی آہاں معاف کن، پرچی کہ جہنم ءَ کہ دیر کن مانا شی گناہ معاف۔ تو گناہ معاف باں شی ءَ چہ، انچو کہ دگہ حدیث صراحتاً نبی صلی اللہ علیہ وسلم اتکا۔ دیمی حدیث واجہ عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمائے، ان رجالا من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم اروا لیلة القدر فی المنام فی السبع الاواخر، فقال صلی اللہ علیہ وسلم، اری رؤیاکم قد تواطأت۔ اے حدیث واجہ عبداللہ بن عمر ءِ گیں۔ ادا نی لیلۃ القدر بارہ چیزے احادیث امام صاحب ذکر کن۔ واجہ فرمائنی، عبداللہ بن عمر، کہ بازیں صحابہ نبی صلی اللہ علیہ وسلم لیلۃ القدر وابا دیت۔ لیلۃ القدر آ وابا دیت کہ فی السبع الاواخر، یعنی اے آخری ہفتگ ءِ تہا، آخری ہفتیں روچانی تہا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ بازیں صحابہ واب دیت کہ اے آخری ہفتیں روچاں، یعنی ہفتیں روچ آخری چنچو 23 شروع بی۔ اے آخری روچ کہ استیں، اے ہفتگا لیلۃ القدر ہمے شپانے۔ تو اے کیا دی؟ صحابہ واب دیت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من گندگاں کہ شما ہر یکے ہمے کائے و ہمے وابا بیان کنے، یعنی شمئے واب درستانی، یہ کو یکے نے، بازیں صحابہ ہیں۔ شمئے درستانی واب یک وڑایاں، درستانی ہمے گوشگایاں، فی السبع الاواخر۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، فلیتحرها فی السبع الاواخر۔ لیلۃ القدر کہ استیں آئیا آخری ہفتیں شپاں شوہاز کنے۔ آئی آخری ہفتیں شپاں شوہاز کنے۔ دیمے حدیث آہوں ہمیں موضوع ہیں۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمانی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا تحروا لیلۃ القدر فی الوتر من العشر الاواخر۔ تو ادا واجہ فرمائنی، بی بی عائشہ گوشیت کہ واجہ فرمائنت کہ لیلۃ القدر شوہاز کنے فی الوتر، یعنی تائیں شپا۔ تو تائیں شپا، اگرچہ یہ لفظ ایوکو بخاری ہے، صحیح بخاری ہے، وتر لفظ، تو وتر یعنی تائیں شپا لیلۃ القدر شوہاز کنے۔ من العشر الاواخر، آخری دہیں شپا۔ اودا واجہ گوا آخری ہفتیں شپا اور ادا واجہ گوا آخری دہیں شپا، یعنی عشر اواخر۔ تو اے حدیث اولاً ہمشی کہ چدا مارا ہمیں معلوم بی کہ لیلۃ القدر کہ ہستے مردم بایدیں آئیا عبادت بکن، بایدیں آئیا شوہاز بکن، آئی پدا بی، پرچی کہ لیلۃ القدر یک عظیم شپے۔ پورے سورت ایوکا ہمیں نام آئیں۔ سورۃ القدر، انا انزلناہ فی لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر۔ یعنی اے پورے سورت ہمیں لیلۃ القدر نام آئیں۔ معنی معلوم بی کہ اے لیلۃ القدر یک عظیم شپے بلائیں۔ اور اے ہما شپیں کہ قرآن مجید نازل بیتا۔ دگہ آیت یا اللہ تعالی فرمانے کہ لیلۃ المبارک، اے مبارکیں شپے اور اشی قرآن مجید نزول بیتا، ابتدا بیتا۔ اور ہمیں پیما اللہ تعالی فرمائے، تتنزل الملائکۃ والروح، فرشتہ بے اندازہ اے شپا اللہ نیمگا نازل با، اے شپا کاینتے۔ والروح تفسیر یعنی جبریل امین ہوں کہتے، ہمیں شپا جبریل امین ہوں کہتے۔ اور سجیں شپا سلامتی ہیں۔ تو اے یعنی عظیم شپے۔ تو ادا لیلۃ القدر فضیلت معلوم بی۔ الف شہر یعنی 1000 ماہ عبادت، یکیں شپ عبادت بہتریں۔ چچکے بلائیں ثوابیں۔ یعنی 1000 ماہ، 1000 ماہ چچ سال ہے؟ سلمان نظام۔ 83 چیزے، یعنی 83 سال یا پورے عمرے، مطلب شک مات لاپا پیدا بیتے تاکہ 83 سال یا پورے عمرے، یعنی پورے عمر انسان جدا یا عمرے برسیت، آیا عبادت بکن، اے یکیں شپا اللہ عبادت کنگ، ہنگا ایشاں چے ہنگا گیشتر شرتریں، خیرون، ہنگا چے شرتریں۔ تو یک، یعنی سکے بلائیں عظیم شپے۔ چمو اسا انسان وترا محروم مکن پہ سوداگری، پہ بازار ترگ، پہ ای چیزاں نہ، بلکہ اشیا کوشش بکن کہ ای ہچ ڈولا دستا مروت ہیں، پرچہ ای نرسی مردمان۔ تو ای حدیث چہ معلوم بی کہ لیلۃ القدر شپ ہوں آخری دہیں شپانے، آخری دہیں شپانے، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ای حدیث چہ معلوم بی۔ اور چی حدیث ای ہم معلوم بی کہ آخری دہیں شپاں، یعنی ہما شپاں گیشتر امکانی ہا کہ آ تائیں شپاں۔ ضروری نہیں کہ تائیں شپ بی، بلے گیشتر امکان تائیں شپ ہستیں کہ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ادا فرمائیں، بی بی عائشہ فرمانی کہ تحروا لیلۃ القدر فی وتر، یعنی تائیں شپاں شوہاز کنیں۔ نبی صلی اللہ علیہ وسلم آخری دائیں شپاں لانک بستہ اور حتیٰ کہ وتی لوگی درو پاد کتگا آخری دائیں شپاں۔ احیا اللیل، یعنی پوریں شپاں اللہ، نبی صلی اللہ علیہ وسلم آخری دائیں شپاں عبادت کتا۔ تو اے حدیثاں چہ ہمیں معلوم بی کہ لیلۃ القدر عظیمیں شپے۔ اور دیمی حدیث واجہ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک رندے واجہ نبی صلی اللہ علیہ وسلم اعتکاف کو فی العشر الاوسط من رمضان، رمضان ءِ درمیانی دہیں شپاں۔ بعضی روایت ہستیں کہ واجہ برے اعتکاف کو اولی رمضان دہیں شپاں، پدا واجہ اعتکاف کو درمیانی شپاں، یعنی درمیان دہینا، 10 بگر تا 20 واجہ اعتکاف نشت۔ اور پدا واجہ آخری دہیں شپاں اعتکاف نشت۔ تو ادا ہمیں حدیث بیان بیگا۔ واجہ درمیانی شپاں اعتکاف نشتگا، حتی اذا كانت لیلۃ 21، وقتی کہ 10 شپ گوست، 21 شپ بیت، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم چہ اعتکاف در اتک۔ پچی دہیں شپا نشتگا، اعتکاف در اتک۔ تو واجہ فرمائنت پدا کہ ہر کس منی گوما اعتکاف کتا اے دہیں روچاں، 10 بگر تا 20، تو آ اے مزید اے دہیں روچاں آخرینا اشاں ہوں اعتکاف بکا منی گوما۔ چدا چہ معلومی کہ واجہ 20 روچ اعتکاف کو ادا۔ یعنی صحابہ ہوں واجہ حکم دا۔ پرچی واجہ فرمائیں، فقد اریت هذه اللیلۃ ثم انسیتها۔ واجہ فرمائیں کہ منا لیلۃ القدر یعنی ظاہر بیت، پیشدارگ بیت، بلے پدا من بے حال بیتاں، پدا من بے حال بیتاں کہ آ کجا شپیں، بلے آئی نشانی ہمشیں کہ ما آ صحبا کہ وقتی کہ پاد کائیں، گڑا من چارت، من ہمے ڈول پیش دارگ بی، لیلۃ القدر علامت و نشانی کہ ما سجدہ کنگایاں، لچانی آپ ہور بتا، تریں زمین، من سجدہ کو۔ یعنی این واجہ نشانی بیان کو۔ واجہ فرمان، فالتمسوها فی العشر الاواخر، اشی آخری دہیں شپاں شوہاز کنے، اعتکاف کنے گوں۔ والتمسوها فی کل وتر، پدا واجہ فرمائیں، وتر تائیں شپاں شوہاز کنے۔ تو قدرت اللہ ہمے شپا ہور بیت 21، اور 21 واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحبا وقتی کہ نماز ونت، واجہ مسیت مارا معلوم ہے کہ تگرد و ہنچی چیز بیتگاں وہدا۔ تو آپ رد واجہ لچانی تہا تریں زمین نا سجدہ کو۔ تو اے ہما نبی صلی اللہ علیہ وسلم واب یک پیشدارگ بیتگا، آگاہیا یا وابیا، تو آ حق بیت۔ تو ادا چے معلوم بی کہ لیلۃ القدر شپ 21 شپیں، 21 شپ بی نا، تو 21 شپیں، چدا اے حدیث ہمیں معلوم بی۔ تو اے حدیث بعضی مسائل، یکی ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم اعتکاف کہ واجہ باوجود سید الانبیاء والمرسلین، واجہ بلے ہمیں لیلۃ القدر پدا واجہ اعتکاف کنگائیں، پیسرا درمیانہ کتی، پدا 10 روچ، 10 شپ انگا واجہ زیادہ کو نبی صلی اللہ علیہ وسلم اعتکاف۔ اور ہمیں پیما ادا نبی صلی اللہ علیہ وسلم یک علامت نشانی بیان کو لیلۃ القدر، ہما ایوکا ہما وقت زمانگ آ نشانی۔ ضروری نہیں کہ ہر لیلۃ القدر شپا ہمیں ڈولا ہور بی بی تو لچ بی، اے ہما زمانگ نشانی ہے کہ واجہ پیش دارگ بی کو۔ اور چی حدیث معلوم بی کہ آخری شپانے، چی حدیث معلوم بی کہ آ وتریں شپانے، تائیں شپانے۔ اور چدا معلوم بی کہ 21 شپا ہم لیلۃ القدر بیتگ۔ لیلۃ القدر 21 شپا ہم بیتگ نبی صلی اللہ علیہ وسلم زمانگا۔ تو اے احادیث درو لیلۃ القدر بابت آیاں۔ دیمے حدیث بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ گوشی کہ کان یعتکف العشر الاواخر من رمضان، واجہ رمضان آخری عشرہ اعتکاف کتا۔ آخری عشرہ اعتکاف کتا۔ اعتکاف انچو گوشگاں، اعتکاف معنی شو جند زان کہ نا۔ اعتکاف یعنی ہمشے، اے تعریف ہمشے کہ اللہ عبادت واسطہ مسیت تا نندگ دیرا۔ اعتکاف ہما نندگ گوشن کہ دیرا مردم بنندی، یا کہ کم کہ نندی، اعتکاف نہیں، بلے دیرا مسیت تا نندگ اور بتو نیت عبادتا۔ اے نہ کہ کارے است نشتہ، نہ، اے عبادت نیت نندی، چہ گوشاں اعتکاف۔ تو بی بی عائشہ دا گوشی کہ واجہ آخری رمضان آخری عشرہ اعتکاف کو۔ حتی توفاه الله، یعنی اے اعتکاف واجہ یلہ نکو تانکہ وفات بیت۔ چدا معلوم بی کہ اے اعتکاف اہمیت ہے۔ اعتکاف یک اہمیت ہے۔ اللہ تعالی قرآن مجید ذکر فرمائتا۔ اور مشرکاں وتی بتانی سرا اعتکاف کتا۔ بتانی سرا، وتی پیرانی سرا، آ قبرانی سرا بتاں ایشاں نشتا اعتکاف کتا، یعنی عبادت کتا دیر تک ہمے ڈولا۔ روچ، دو روچ، سہ روچ، ہمے ڈولا۔ تو اللہ تعالی قرآن مجید ءَ اے نیمگا اشارہ کتا۔ تو اعتکاف یک عظیم عبادتے، اے اللہ واسطہ ایکو بی بی۔ دیما فرمائنی بی بی عائشہ، ثم اعتكف ازواجه بعده۔ واجہ اعتکاف ءَ چہ رند واجہ کہ وفات بیت، گڑا بیبیاں، ازواج مطہراتاں، واجہ چہ وفاتی ءَ بعد ہم اعتکاف کتا، اعتکاف ءَ نشتگ۔ بی بی، ازواج مطہرات۔ تو دیما ہستیں کہ بی بی عائشہ گوشی کہ یعتکف فی کل رمضان فاذا صلی الغداة جاء مکانه الذی اعتکف۔ کہ ادا بی بی عائشہ ہمے نیمگ گوشگائیں کہ وقتے کہ واجہ فجر نماز کتا، نی اعتکاف جاگہ وتیگا شتا۔ اعتکاف جاگہ ہما کہ خیمہ کہ واجہ واسطہ جتگی، ہمے جاگہ شتا۔ تو اے حدیث ءَ بعضی مسائل معلوم بی۔ اولاً ہمشی کہ لیلۃ القدر عظیم شپ، نبی صلی اللہ علیہ وسلم اعتکاف کو ہمیں لیلۃ القدر، تاکہ مروت دستا چے۔ اور دومی دا معلوم بی کہ جنیں آدمانی اعتکاف ہوں صحیح ہے، پرچے کہ واجہ وفاتی ءَ بعد ازواج امہات المؤمنین اعتکاف کو۔ اور سیمی دا یہ مسئلہ معلوم بی کہ اعتکاف کجان ٹیم بین واجہ نبی صلی اللہ علیہ وسلم شتا، پترتا وتی ہما خیمہ یا جاگہ اعتکاف ہے، تو آ وقتی کہ فجر نماز ونت، فجر نماز ونت۔ تو ادا اے حدیث چہ ہمیں معلوم ہے اعتکاف مشروعیت اور ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم جنینانی، ازواج مطہراتانی اعتکاف، جنینانی اعتکاف جائز ہیں، بشرط مردین آہاں اجازت بدیاں۔ شرط مردین آہاں اجازت بدیاں، پرچہ کہ مردین حق گیشتریں چاہی اعتکافا۔ تو اگر آہاں اجازت نہ دا، ان واسطہ صحیح نہیں آ اعتکاف۔ دومیشن کہ اعتکاف کجا ببیت؟ اعتکاف مسیتا بیت۔ ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔ کہ اللہ تعالی قرآن مجید تا فرمانے کہ شما وقتی کہ اعتکاف کنے کجا؟ مسیتانی تہا۔ تو اعتکاف جاگہ کجا ہے؟ مسیت تے۔ تو چدا چہ معلوم بی کہ لوگا اعتکاف نہ بی، لوگا اعتکاف نہ بی، صحیح قول ہمشی، اگرچہ اختلاف ہے دا۔ جمہور علماء قول ہمشی کہ مسیت تا اعتکاف۔ مسیت تا اگر لوگا یکیا مسیت جاگہ بنائیں تا وتی نماز خاصیں، آ مسیت اعتبار نہیں۔ تو چمو استا لوگا اعتکاف نہ بیت۔ از دل بازاں یکے و ہمشی، دومی ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم زمانگا ہوں بیبیاں اعتکاف کتا کجا؟ مسیت تا۔ حالانکہ لوگانی نزدیک بیتا، مسیت ڈکتگاں۔ تو بلے بیبیاں اعتکاف کتا ہمدا۔ بلکہ بعض روایت ہستیں کہ صحیح بخاری وغیرہ، تو نبی صلی اللہ علیہ وسلم یہ ایک جنیں آدمی، آیا ہر وقت مدام ہما نادراہی ہستا کہ خون اتک۔ یکے ہما ماہواریاں کہ آ خاصیں ٹیم کاں، چیا چہ بعد ہوں لہتے جنیں آدم انچو مریض با، آہاں مدامی یہ چیز کہتے۔ تو بعض ازواج مطہرات ای ٹیما ہوں ہمیں حالتا ہوں بیتگاں اعتکاف نشتگاں۔ بی بی گوشی حتی کہ ما یعنی یک بلاہیں ما چی گوشنت گلاسے یا کہ ہنچی چیزے کہ ہمائی توکا بی بی نشتا تاکہ آ مسجد کہ ہستے آ مگہیت۔ تو یعنی اے اندازہ تا اگر اعتکاف مسیت تا ضروری ما بیتے، گڑا واجہ گوشتگا لوگاں اعتکاف کریں تو مریض ہے، بیمار ہے، تاکہ لوگ ادا مسیت سیل ما بی۔ تو اے اندازہ ہوں واجہ کہ اس نوشتہ شما ادا اعتکاف بکنے لوگا۔ تو صحیح قول ہمشی کہ مسیت تا اعتکاف بی، لوگا اعتکاف نہ بیت۔ تو مسیت ہما مسیت کہ آئی توکا جامع یعنی جماعت نماز بی، جماعت نماز بی، ہما مسیت تا مردم اعتکاف بکن۔ بعضی علماء گوشی ہما یک جمعہ نماز بی ہما یہ بکن۔ حتی کہ بعضی علماء گوشی ایوکا سئیں مسیت تا اعتکاف جائز ہے، دگہ جائز نہیں، بلے یہ صحیح نہیں قول، یہ صحیح نہیں۔ اعتکاف ہر مسیت تا کہ اود جماعت بی، اودا یسیں اعتکاف بیتیں۔ تو اعتکاف ءِ پترگ ءِ ٹیم انچو کہ بی بی عائشہ ادا گوشت، بلے دگہ روایت ہستیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم 21 ءِ شپا شتا، یعنی شپا وقتی کہ 20 روچ بی، شپ کہ نوک پر بی، یعنی 21 شپ، واجہ اعتکاف شتا۔ اور ادا ہستے بی بی عائشہ گوشی کہ فجرا شتا۔ تو اش معنی اے نہیں کہ فجرا، یعنی نہ، بلکہ شپا شتا، بلے اعتکاف جند وتی ہما خیمہ یا کجام ٹیم پترتا؟ فجرا چہ رند۔ یعنی اعتکاف جند مسیتا آ شپا اتکا مغربا نبی صلی اللہ علیہ وسلم، اور یعنی 21 شپا چونکہ مغرب بیتے ہمیں ٹیمبا، اور پرچی عشر الاواخر، عشر الاواخر تو معنی ہمشہ کہ شپ گون انگو، اگر 21 صحب بی گڑا شپ پشت کپی اعتکافا۔ تو معنی اشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم 21 شپا اعتکافا مسیتا شتا۔ بلے اعتکاف جاگہ کہ خاصیں جاگہ واجہ بنائینتگی خیمہ، اودا واجہ فجر بعد گڑا شتا۔ فجر بعد واجہ نبی صلی اللہ علیہ وسلم اعتکاف شتا۔ دیمے حدیث آہوں ہمیں موضوع ہیں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمانی، انها كانت ترجل النبي صلى الله عليه وسلم وهي حائض وهو معتكف في المسجد۔ بی بی عائشہ گوشی کہ نبی صلی اللہ علیہ وسلم من سر رستا اور واجہ مسیتا اعتکافا بیتا۔ وهي حائض، اور نبی صلی اللہ علیہ وسلم ماہواری ٹیم بیتا، یعنی بی بی ماہواری بیتگاں، بیماری ٹیم، اور بی بی کجا بیتا؟ وهي في حجرتها، بی بی وتی حجرہ بیتا، وتی کمرہ بیتا، واجہ حجرہ ہور بیتا گوں بی بی عائشہ، جنین ازواج مطہراتانی حجرہ ہور بیتگاں، بی بی صفیہ جدا بیتا، بلے چمدا واجہ مسیت اعتکاف نشتا اور ہمدا بی بی عائشہ وتی لوگا بیتا حجرہ، چمودا چہ يناولها رأسه، واجہ وتی سر کشتا اور بی بی عائشہ واجہ سر رستگ۔ اے صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں۔ چدا چہ بعض مسائل مارا شورا اے حدیث معلوم بیت۔ اولاً ہمشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم یعنی میدانی مارا معلوم بی کہ واجہ مید پر بیتگ، برے واجہ گوشان ایدا اتکگاں، برے برے واجہ دا گوشان بڈا دا بیتگاں، برے برے کوپگا ہوں روایت ہستیں۔ واجہ مید یعنی ہمیں حساب بیتگاں۔ اور ہمیں پیما ادا اے ہم معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم وتی میدانی صفائی اہتمام کتا۔ صفائی اہتمام یعنی کہ میدان پچ کنے چو یلا ہم پدیم نہ، میدان کہ داری تو آئی باید اہتمام بکا، ہمیں پیما ریشاں وغیرہ آنی اہتمام بکا برندی۔ حالانکہ اعتکاف توکائیں، بلے نبی صلی اللہ علیہ وسلم پدا ہم وتی سر مبارک رستگ۔ اور چدا چہ اے ہم معلوم بی کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فضیلت، بی بی عائشہ فضیلت کہ واجہ سرا رندیت اور واجہ کرائیں، واجہ کرائیں اور واجہ سرا رندگیں۔ اور چدا چہ معلوم بی کہ جنین آدم خدمت مردین واسطہ، بی بی عائشہ چنچو خدمت کنگائیں، واجہ سرا رندگائیں۔ حالانکہ واجہ وت سر رست کتا، بلے بی بی عائشہ یعنی یک قسم محبت ہوں، دوستی ہوں۔ تو ادا چہ اے ہم معلوم بی کہ اگر مثلاً مردمے مسیتا اعتکاف کنت پتری، اگر وتی سرا یک پادے ڈنا کن تو اش معنی اے نہ کہ اعتکافا چہ در اتکا، یعنی اگر سر ڈنا بی مسیتا چہ پرواہ نہیں۔ تو اعتکاف کہ ہستے باید مردم در میے، وقتی کہ اعتکاف پتری باید در میے تاکہ آ اعتکاف پورا بکن۔ چنچو روچ کہ آ اعتکاف نیت کتا۔ تو وقتی کہ آ مسیتا در کے بغیر حاجت و ضرورت آئی اعتکاف پرشی، آئی اعتکاف پرشیت، انچو کہ دیما ادا کہتے ہیں۔ بلے ادا واجہ گوشی، واجہ سر وتی در کتا ایوکا۔ تو معلوم بی کہ پورے جسم تک در نیتکا، آئی اعتکاف برقرار ہے۔ اور چدا چہ معلوم بی کہ جنین آدم کہ وتی خاصیں بیماری ان توکا یا مردین خدمت کت کا۔ اور چدا چہ اے ہم معلوم بی کہ اعتکاف حالتا اگاں جنین آدما مثلاً آئی دست بلگی، بنندی، آئی گما آئی دست یا کہ پاد، اے چیزاں چہ مانع نیست۔ اے درو صحیح ہے، یعنی اعتکاف نہ پرشی چہ۔ اعتکاف چہ ایوکا جماع پرشی اور درائگا بغیر حاجتا چہ اعتکاف کہ ہستیں پرشیت۔ دیمی روایت ہستیں، وکان لا يدخل البيت الا لحاجة الانسان۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی اعتکاف وقتی نشتا گڑا در نیتکا الا ہما کہ ضرورت وقت، یعنی سکی ضرورت بی درکے، یعنی پیشاپ دزمازی یا چیزی درکے تے کہ مسیتا نہ با تو ادر کہتے ہیں، یا کہ دگہ حاجت ضرورتی سکیں، آ در کیتیں، در اتک کن۔ بلے بغیر حاجت، بغیر ضرورت کہ استیں اعتکاف در میت، وگرنہ آئی اعتکاف پرشیت۔ اگر نفلی اعتکاف ہے، ثواب ہے، اے پرواہ نیستیں، گناہ نہ رسی، بلے اعتکاف آئی سنت آئی پرشیت۔ اور اگر نذر و قول ہے گے، اگر در کے گڑا اعتکاف پرشت پا دوبارہ باید وتی اعتکاف بکنتیں۔ دیمی حدیث، واجہ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمائنے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جست کو، یا رسول اللہ، انی نذرت فی الجاہلیۃ ان اعتکف لیلۃ وفی روایۃ یوما۔ واجہ عمر گوشی رضی اللہ تعالی عنہ کہ اللہ رسول، ما قول کتا جاہلیتا، یعنی مسلمانی اچ پیسر، ما یہ قول کتا کہ ما یک شپے یا یک روچے، دوئیں لفظ استا، یک شپے یا یک روچے ما، من قول ہیں کہ ما مسجد حرام اعتکاف کناں۔ ہما ٹیما کہ واجہ عمر جاہلیت دور ہے، یعنی مسلمان نہ بیتگ۔ ما مسجد حرام ءَ قول کتا کہ ما اللہ رسول اعتکاف کناں۔ تو واجہ چے فرمائن؟ فاوف بنذرک، اے عمر، تو وتی نذر ءَ قولا پورا بکن، وتی نذر ءَ قولا پورا بکن۔ تو ادا اے حدیث چمو استا آورتگی امام صاحبہ کہ مثلاً یکے اگاں قول کو اعتکاف ہے تو وتی قولا بایدیں پورا بکن، اس طرح لازم ہے، فرض ہے۔ وگرنہ اعتکاف، انچو کہ امام احمد رحمۃ اللہ علیہ فرمانی کہ اشتو کا ہچ اختلاف نہیں علماء نے تو کا کہ اعتکاف سنت ہے، اعتکاف سنت ہے، بلے کجا وقت فرض ہے؟ وقت تو قول کنے، وقت کہ تو قول کو نیتی سرا فرض ہے کہ تو ہمینچو قول کتا، ہما حسابا وتی اعتکاف بایدیں پورا بکن۔ تو ادا چہ یہ معلوم بی کہ جاہلیت آہاں، جاہلیت دورا اسلام اچ پیسر آہاں عبادت کتا، آہاں اللہ منتا، آہاں مسجد حرام عزت و مقام ہم بیتا کہ آئی نذر کو، قول کو کہ مسجد حرام آ، بلکہ مشرکاں مسجد حرام سنبھالو کما بیتگا۔ عزت و احترام، اگاں یکیا وتی پت قاتل ہوں دیتا، مسجد حرام توکا نہ جتگش۔ یعنی باوجود کفر، بلے آہاں یہ احترام بیت اللہ بیتا اور آہاں یہ چیز ایمان بیتا اللہ سرا کہ اللہ ہستیں، رزق داں، روزی داں، کشی زندگ کن، ادھر اللہ ایوک کنتے۔ بلے آہاں شرک کتا اللہ عبادت تا، اللہ عبادت شرک کتا۔ دیمی حدیث، بی بی صفیہ، آخری حدیث ہیں، صفیہ بنت حوی رضی اللہ عنہا، امہات المؤمنین، فرمائنی بی بی صفیہ کئی چکے؟ صفیہ بنت حوی، بنت حوی بن اخطب۔ تو پت یہودی اور پد پت جنگ بی، کشگ بی۔ پرچی کہ آئیا غزوہ احزاب ءَ خیانت کو، گڑا واجہ ہمشی بنو قریظہ چک شو ونتا حملہ کو، قیدی گرگ بیتا، تو آہن توکا کشتی۔ تو بی بی صفیہ رندا خیبر ءَ وقت فتح بی نکاح کو واجہ۔ امہات المؤمنین فرمائنی، کان النبی صلی اللہ علیہ وسلم معتکفا فاتیته ازوره لیلا۔ واجہ اعتکاف نشتگا، ما اتکاں واجہ چارگا شپا۔ فحدثته، من نشتاں واجہ گوما گپ جا۔ واجہ اعتکاف آئیں، بی بی چہ وتی لوگا چکے شپا اور واجہ گوما گپا آئیں۔ ثم قمت لانقلب، من پاد اتکاں کہ من پدا رواں لوگا۔ فقام معي ليقلبني۔ تو واجہ ہوں پاد اتک منی ہمراہ تاکہ منا کہ استے رہادگ بکاں۔ وکان مسکنها فی دار اسامہ بن زید۔ بی بی ءِ لوگ کجا ہے؟ نزدیک نہ، اسامہ بن زید ءِ لوگا یا۔ تو اسامہ بن زید لوگا یا، معنی ہمشی کہ لوگا ہورا گو نہ، اش معنی ہمشی کہ اسامہ بن زید ءِ پیسرا لوگا، بلکہ منی ہمائی نام مشہور ہے۔ مثلاً لوگ ہنی بی بی ءِ گئے، بلے کئی بیتا؟ اسامہ بن زید ءِ۔ چہ مستا اسامہ بن زید ءِ نام گپتی، یا کہ معنی ہمشی، یا معنی ہمشی کہ اودا آئی بازیں لوگ ہستا، تو ہما لوگان توکا یکی بی بی ءَ داتگ تی۔ فمر رجلان من الانصار، گڑا واجہ کہ پاد اتک مسیت ءَ درات، واجہ من اجازت واسطہ، تو دو انصار صحابی چمدا گوزگا تاں شپیں۔ فلما رأى رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وقتی کہ نبی صلی اللہ علیہ وسلم اش دیت کہ واجہ گو جنیں آدمی ءَ ہمدا اوشتاتا، گڑا اسرعا، دوئیں تیز تیزا شتنت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ تیز مرو، تر بدارے۔ انها صفیہ، اے شمات صفیہ ہیں رضی اللہ عنہا۔ فقال سبحان اللہ یا رسول اللہ، صحابیاں دوئیناں گوشت سبحان اللہ، تعجب اش کو، حیران بیتا کہ یعنی واجہ چون مارا اے گپا جنگا ہیں، واجہ چون اے گپا جنگا ہیں کہ صفیہ ہیں۔ تو پدا واجہ فرمائنت کہ بے شک شیطان یجری من ابن آدم مجرى الدم، شیطان انسان خون توکا تچیت۔ خون توکا شیطان روت انگو۔ وإني خشيت أن يقذف في قلوبكم شرا، منا ہمے ترس بی کہ چو مبی کہ شیطان ہوں شمے دلا کہ یک شر معنی خراب، شر عربی شر میں بلوچی نہیں، بلوچی یعنی خراب، کہ چو مبی کہ شمے دلان توکا خرابی وسواسی بیتے۔ تو آ صحابہ تعجب کمی واسطہ کہ یعنی نبی صلی اللہ علیہ وسلم بابتا چتو وسواس، یعنی ای خیال نیتے، بلے پدا ہم واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ شیطان ای ڈولا یعنی کنتے خیال پیش داری۔ أنها جاءت تزوره في اعتكافه، اے بی بی صفیہ ہیں کہ اتکا منی چارگا اعتکافا۔ في العشر الأواخر من رمضان، اے آخری عشرہ واجہ نشتگا رمضان۔ تو بی بی گوشی کہ، المہم ہمشی کہ بی بی ہنچو درات کو صحابہ اے دوئیناں دیت، صحابہ تیز شتا، واجہ ہمیں گپ جت۔ تو اے حدیث امام صاحبہ چی واسطہ آورتا؟ ادا بعض مسائل معلوم بی۔ اولاً ہمشی کہ ادا معلوم بی کہ جنیں آدم اعتکاف حالتا وتی مردین زیارتا کت کن، مردینا نشت کن، اے گوں گپ جت کن، بلے اے نہیں کہ باز بنندی۔ پچی اعتکاف مستریں مقصد ہمشی کہ انسان خلوت توکا بہ بی اور اللہ عبادت بکن۔ وقتی کہ مسیت نشتا گو پوریں دیوان کا شپ روچ گڑا آئی اعتکاف مقصد پشت نہ کپی۔ بلے ہما حاجت و ضرورت اندازہ اگاں یکے کیت تی کرا گپ جاں اور ہمیں پیما اگاں جنیں آدم، حتیٰ کہ وتی جنیں آدم مثلاً کیت گپ جاں، اگاں اود جاگہ ہستے ہمیں طریقہ بنائینتگاں، گڑا پرواہ نیستے، گڑا پرواہ نیستے۔ تو چدا چہ اے ہم معلوم بی کہ انسان بایدیں ہر ہما جاگہے کہ شبہات انسان دلا چست بی، تو آ جاگہاں چہ وترا بہ بچارینیت، آ جاگہاں وترا بہ بچارینیت۔ اور ادا اے حدیث معلوم بی کہ شیطان انسان رگ اور خون تہا ہوں روتے۔ شیطان آئی حقیقت ہستیں اور انسان خونا اور رگ تہا ہوں روتے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم چمو واسطہ گوشت کہ چو مبی کہ شیطان آہن دلا کمکیں وسوسے، یعنی کمکیں وسوسے ہم پدا کئی نبی صلی اللہ علیہ وسلم بابتا اگر شیطان بدان چو مبی کہ آ ہمیں وسوسہ آن دل توکا جاگہ بکن، تاکہ ای وسوسہ، ای شیطان بند بی بی، آئی راہ بند بی بی۔ چمو واسطہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے دگہ جنین نہیں، اے صفیہ ہیں۔ حالانکہ دگہ جنین ہوں بی بی، پرواہ نیست۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہیں، بلے پدا ہم نبی صلی اللہ علیہ وسلم شیطان راہ بند کو پہ صحابہ ہیں۔ معلوم بی کہ انسان مومن دومی براتا، یعنی شیطان راہ سوج مدا، بلکہ ہر ہما راہ کہ شیطان گے آئیا بند بکاں۔ ادا ہم معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم اعتکافا چہ درت بی بی عائشہ، بی بی صفیہ رضی اللہ تعالی عنہ واسطہ، تو اے اندازہ حاجت ضرورت اندازہ درائگا شیا پرواہ نیست۔ تو اے چیزے مسائل تاں کہ ادا اے حدیثاں بیان بتاں، اعتکاف، روچگ وغیرہ۔ باقی فضائل رمضان بے حساب ہیں۔ فضائل رمضان مبارک عظیم ماہ ہے۔ انچو کہ شما اشکتاں بازیں مسائل آئیے، بازیں فضائل۔ اور مستریں چیز ہمشی کہ دین اسلام مہمیں ہمتریں رکناں چہ یک رکنے۔ یعنی اشی یکی اگاں انکارا بکن فرضیت، انچو کہ پیسرا ما حدیث گوست، تو آ کفر توکائیں۔ یعنی مومنا ای ایمان آرگ لوٹی، لازمی ای عقیدہ دارگ لوٹی کہ رمضان روچہ کہ آ فرض ہے۔ اگر یکی آئی عقیدہ بداری کہ فرض نہیں، منا اختیار ہاں، من واسطہ جائز ہیں، من داراں شر، نہ داراں شر، من واسطہ جائز ہیں، تو آ کفر توکائیں۔ تری روچگ بہ بی ہوں، اگاں فرضیت سرا ایمان نیاری، آ کفر توکائیں، آئی ہچ عمل قابل قبول نہیں۔ اور ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ رمضان وقتی کہ آسمان دروازہ پچ باں، جنت دروازہ پچ باں، جہنم دروازہ کہ ہستیں بند باں، شیطان قید باں۔ ادرو احادیث صحیح ہیں۔ ہمیں حدیث شومن کہ یک روچگی داری آ 70 سالہ جہنم آسا چہ دیر کہتے ہیں۔ اور ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم حدیث کہ واجہ فرمائیں کہ آ کہ روچگ داری آئیے دپے بو کہ انسان در کہتے، آ اللہ کرا اللہ دوستر بی چہ مسک کہ آ شرتریں بوئیں، مسک بوا چہ ہنگا اللہ تعالی گیشتر دوستریں۔ اور ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کس روچگ بیت، ہر روچگ دار واسطہ اللہ تعالی ہر روچ آئیے دعائے مستجاب کا، آئی دعائے قبول کن اور خاصتاً فطر ٹیما۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کس روچگ دارے، آئی واسطہ دو وشی، یک وشی دنیا یا اور یک وشی آخرت۔ یعنی اے بلاہیں خوشخبری ہیں، بلاہیں ثواب ہیں۔ اور ہمے پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کس من صام رمضان ایمانا و احتسابا، ہر کس رمضان روچگا داری ایمان و احتساب، ایمان معنی ہمشی گو ہمے یقین و باورا دل اے عقیدہ کہ اے روچگ اللہ فرض کتا، اے فرض ہیں، چہ منیت، چہ ایمان کاری۔ اور ہمے ڈولا نی پدا روچگ بیت۔ و احتساباً معنی ہمشی کہ ہر کس نیت ثواب روچگ بیت، یعنی خالص ای نیت چیئے؟ اللہ عبودیت اور اللہ اجر و ثواب حاصل کنگی۔ ہمے ایمان ہا، ہمے باور کا حدیثہ کہ اللہ نبی فرمائیں ہر کس کہ روچگ ببیت رمضان، اللہ تعالی یہ گناہ معاف کا۔ آئی گناہ، غفر له ما تقدم من ذنبه، گناہ ہرچی کہ آئی گوستگینا اللہ تعالی ہمے روچگ سببا معاف کا۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے۔ اور ہمے پیما اود شپ قیامانی فضیلت، لیلۃ القدر چہ علاوہ، من قام رمضان ایمانا احتسابا، ہر کس کہ رمضان قیام کا، آئیے کہ استیں درستیں گناہ، اللہ نبی فرمائیں، غفر له ما تقدم من ذنبه، آئیے گناہ معاف با۔ قیام رمضان یعنی تراویح وانیت۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کس امام گوما تراویح وانیت گو جماعتا حتی ینصرف، آ امام سلام چہ کریں وترا داشتگی، یعنی امام پشت گونیں گو نماز وانی تراویح یلئی نکا نروت، یعنی کہ فرض وانی، دو رکعت وان در کے، چار رکعت وان در کے، نہ۔ ہمینچو کہ امام وانگا ہیں، ہمیں حسابا آ امام پشتا گا وانیت نماز، آئیا پدا پوریں شپ عبادت ثواب رسی۔ پوریں شپ عبادت۔ اگاں آ نماز درمان یلہ کن، آخری آ نروت گو امام گوما، آئی ہمیں ثواب رسی یوکا۔ ہمیں کہ تراویح ونتگی چنچو ثواب ہے، ہمیں ثواب رسی۔ بلے یکے کہ امام گوما نشتگ گوں، تاکہ امام سلام اچ کرنی تو وتی نماز خلاص بکن، گڑا آئی کہ استے پوریں شپ عبادت، پوریں شپ عبادت، بلے آ واب وتی بستر سرا، آئی پوریں شپ عبادت رسی۔ تو یہ بلاہیں فضیلتاں رمضان مبارک۔ تو ہمیں پیما رمضان توکا زیادہ زیادہ مردم قرآن بوانی، زیادہ زیادہ مردم دعا بکن۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ فرمائیت کہ وقتی کہ لیلۃ القدر ما گنداں کجا دعا بکناں؟ اور ہمیں پیما واجہ فرمائیت کہ روچگے ہر کسی دعا قبول بی۔ تو معنی اشے کہ روچگی حالتا دعا زیادہ بکن۔ اور ہمیں پیما روچگی حالتا قیام بکن، اے شپاں قیام بکن، روچا روچگے۔ ہمیں پیما قرآن وانا، پرچی قرآن ماہ ہیں۔ قرآن ہمیں شپا، ہمیں چنا نازل بیتا، ہمیں ماہ نازل بیتا۔ شہر رمضان الذي انزل فيه القرآن۔ یعنی قرآن ماہ ہیں۔ سلف صالحین چچو عبادت تو ما بچارے۔ یعنی امام بخاری رحمۃ اللہ علیہ سیرت کہتے ہیں، سیر اعلام النبلاء، کہ آئی ہر روچ قرآن ختم کتا۔ یعنی ہر روچ قرآن ختم کنا۔ امام شافعی رحمۃ اللہ علیہ ای بارہ کہتے ہیں کہ آئی ہر روچ دو بارہ قرآن ختم کتا رمضان۔ ہر روچ دو بارہ، یعنی روچ شپے، ای دو بارہ، یعنی ماہی 60 بارہ قرآن مجید ختم کتا۔ تو ہمیں ڈولا سلفاں قرآن وانگے اہتمام کتا۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ قیام اللیل وجہ تراویح رکعتانی تعداد، اگرچہ منی حالا سوال بلکیں بھی، تو رکعتانی تعداد حد مقرر نہیں، حد یہ مقرر نہیں، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم یک صحابی جس کو صحیح بخاری مسلم حدیث ہے کہ شپ نماز بابت واجہ فرمائند کہ مثنی مثنی، تو دو رکعت وانے، انچو ونت کنے بوان، یعنی عدد تعداد مقرر نہ کتا۔ ائمہ اربعہ 23 قائل ہیں۔ اور امام مالک رحمۃ اللہ علیہ قول یہ 35 ہوں ہستے، 35 ہوں ہستے۔ تو سلف صالحین یہ اختلافی مسئلہ ہے، اختلافی مسئلہ چمو است اشتوکا تشدد مکا مردم کہ لہتے گوشی کہ 20 وانگ جائز نہیں، بدعتی یا کہ ہچ ڈولا یہ نوانے نگو۔ امام 20 وانگا درکیت روتے نہ، بلکہ اگا آ درکیت رو، آ ہمیں ثواب کہ امام ہستن پورے شپے عبادت یا ثواب پشت کپی۔ چمو است بعد مردم درمیتے۔ تو اے فروعی چیزیں مسائل ہیں، اشانی توکا مردم سختی مکن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جند عمل واجہ 11 رکعت، بعض روایت 13 رکعت بیتا۔ یعنی رمضان و غیر رمضان واجہ ہمینچو ونتا، بلے آئی دراجی و آئی شری آ ہمیں ڈولا بیتگا کہ بی بی عائشہ گوشی آنی شری و دراجی جست مکن۔ برے برے واجہ نبی صلی اللہ علیہ وسلم دا سحرا ہمیں رکعت ونتا، دا سحرا شتا، یعنی ہمینچو قیام کتا۔ بلے رندا صحابہ کرام چارتا، عمر رضی اللہ تعالی عنہ کہ مردم آ ڈولا یعنی قیام دراج بہ بی، اوشتات نہ کن۔ زیادہ دم بہ مردم۔ بجائے اشیا کہ مردم دم بہ براں باز، تو آہاں رکعت تعداد زیادہ کتا۔ یعنی قیام جند اوشتگ کمتر بی اور رکعت تعداد گیشتر بی، تاکہ اے رکوع سجدہ اے عظیم عبادت، رکعت تعداد ہمینچو اضافہ ہو گیشتر اجر و ثواب ہے۔ تو صحابہ کراماں چہ ثابت ہے، آہاں یعنی عمر رضی اللہ تعالی عنہ زمانگا 20 وانگ بیتا، 20 وانگ بیتا، انچو کہ بعض علماء قول ہے کہ آ ثابت ہیں، صحیح ہے۔ چمو واسطہ اشی توکا یعنی چشیں سختی نہ لوٹی مارا۔ بعض مسلمان بعض جاگہ ما سختی کنے، لہتے اشیا بدعت گوشی، لہتے آئیا بدعت گوشی، اور لہتے گوشی اش پشتا نماز وانے، لہتے گوشی آئی پشتا مانے، لہتے گوشی اے مسیتا نماز وانے۔ نہ، اے درو جائز نہ، پرچے اے مسئلہ انت توکا ود متا اختلاف و مڑگ، اے بالاتفاق درست علماء کرا اے جائز نہیں، پرچے فروعی مسائل، اختلافی مسائل۔ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ السلام۔ ہستے واجہ؟